اڄ اسان موجود آهيون سانگهڙ ضلعي ۾ جڏهن ته سانگهڙ ضلعي جو هڪڙو مشهور فنڪار آهي معشوق شر پر هينئر سانگهڙ ضلعي ۾ هڪڙو ٻيو به اسانجو مشهور فنڪار اچي ويو آهي جنهن جو نالو آهي جلال فنڪار ۽ جلال فنڪار کي توهان ڏسي سگهو ٿا دوست هي هينئر اچي ويو آهي ته مان معشوق شر سان مقابلو ڪندس هڪڙو معشوق شر سانگهڙ ۾ ڇو آ مان به ان جو مقابلي ۾ لٿو آهيان سو ادا جلال توهان ڏيو حال وال ڇا ٿا چوڻ چاهيو ڳائڻ جي دنيا ۾ ڪيئن توهان کي شوق ٿيو؟ اسان کي هڪڙو عشق لڳي ويو ٻيو جيڪو تيڪو چوندو آ يار هي فنڪار هيئن آ هي فنڪار هيئن آ اسان کي پنهنجي دل جو شوق آ انهي ڪري اٿي آيا آهيون ميدان تي. واه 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 ۽ معشوق شر جي لاء توهان ڇا چوندؤ؟ معشوق سان اسان مقابلو ڪرڻ لاء تيار آهيون ڀلي ميدان تي لهي اچي اسان عنقريب ميدان تي بيٺا آهيون. ۽ اسان ڪوشش ڪنداسين ته ڪو اهڙو پروگرام ٿئي جنهن ۾ هيڏانهن معشوق شر ڳائي هيڏانهن توهان ڳايو ۽ هڪڙو وڏو مقابلو ٿئي ۽ ماڻهن کي مزو به اچي ڀلا توهان ڪو ڪلام اهڙو ڪو ٻڌايو ته ڀلا معشوق شر کي جواب ڏيون ڪلام ڪو ٻڌايو. اسان اهو ڪلام ٻڌائينداسين ته او يار تون الائي ڪٿي آهين رات جو ٻارهين بجي هن دل ڪيو مون سان جهيڙو ٻار وانگر بار بار مون کي ڪري پئي تنگ رڳو پيار لا رڳو پيار لا او الله او الله مون کي پيار لئي بار بار هي دل مون کي پئي ڪري تنگ جاني تون الائي ڪٿي آ جاني تون الائي ڪٿي آ هن دل پوري رات ٻارهين بجي ڪيو مون سان جهيڙو. واه واه سائين رات ٻارهين بجي دل جهيڙو ڪيو. وهي ٻار وانگر بار بار مون سان ڪري پئي جهيڙو هي رڳو گهري پئي پيار پيار هي دل گهري پئي رڳو پيار پيار جاني ڪٿي ڳوليان. واه سائين واه ٻارهين بجي رات جو دل مون سان جهيڙو ڪري پئي ڪري پئي يار يار جاني توکي ڳوليان واه سائين واه اهو ڪلام ته معنيٰ معشوق شر صاحب کي باقاعدگي سان جواب ڏيندو ۽ وڏو مشهور تنهنجو ويندو ٻيو بابا ٻيو حال احوال ڏي ڀلا جيڪڏهن معشوق شر جي ڪا ڪمپني ڪيسٽ ڪري ۽ تنهنجي ڪمپني جيڪڏهن ڪيسٽ ڪري ته ڪيسٽ ۾ ڪمپني ۾ ڪم ڪندي؟ جي جي ها ڪم ڪنداسين رکل آ تي ميدان تي لٿل آهيون. ۽ مون کي خبر پئي آ ته مزار خاصخيلي سنجهورو وارو توهان جي فلم به ٺاهي ٿو توهان تي. جي ها اهو به توهان جي زندگي تي فلم ٺاهي ٿو. ها ٺاهي ٿو هينئر اسان ان ۾ به ڪم ڪرڻ لاء تيار آهيون. واه واه ۽ خبر پئي آ ته گانا وغيره به فلم ۾ توهان جا رڪارڊ ٿين ٿا پيا. ها اهي ته اسان جو دل جو شوق آ تڏهن ته لٿا آهيون ميدان ۾. واه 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 ادا عيد تي فلم اسان جي نئين دوست جي جلال جي فلم ايندي عيد تي ۽ توهان ڏسجو مزار خاصخيلي ۽ نواز مري بلوچ ان جا ڊائريڪٽر آهن ۽ ٻيو ڪو ڪلام ڀلا ياد جيڪو ٻارهين بجي دل تنگ ٿي ڪري ۽ ٻيو ڪو ڀلا. ٻيو ڪلام توهان کي ٻڌايون ٿا. ٺاڪ منجهند جو دل نٿي تنگ ڪري گرمي هجي ۽ وڏي ٺاڪ منجهند هجي منجهند جو رات منجهند جو ٻي وڳي توهان کي دل تنگ نٿي ڪري. هي جيڏي مهل جاني اسان کان پري ويندو آهي ته اسان کي هر وقت تنگائي هوندي آهي ڇو ته محبوب ڪو نه ڪو اسان جي پاسي ۾ هجي يار کان سوا اسان اڌورا آهيون. هن گرمي ۾ به محبوب هجي. هن گرمي ۾ به يار هجي ڇو ته يار سان روح اسان جا ڳنڍيل هوندا آهن. واه سائين واه. يار کان سوا اسان اڌورا آهيون. واه سائين واه ٿي وڃي هڪڙو ڪلام. اڇا ٿي وڃي ڪلام. ٿي وڃي ڪلام. او جٿي به هجين سهڻا جلدي اچ مون سان مل حياتي الائي ڇاهي حياتي الائي ڇاهي بس تون جٿي به هجين بس جلدي اچ هي دل انتظار بار بار ڪري پئي رڳو تنهنجو انتظار ڪري پئي جٿي به هجين تون هليو اچ تو لئه تو لئه هميشه دل جا دروازا کليل آهن تون هليو اچ. واه سائين واه جلال دل جا دروازا پر جاني جتي به هجي خبر ٿي هن وقت ڀاڙو ڪيڏو مهانگو ٿي ويو آ. يار اهي خرچ سڀ ڪرڻ لاء اسان تيار آهيون. نه جڏهن ڏيس نه حالي ته جاني وٽ ڪجهه به ڪونه هوندو نه ڀاڙو ڪٿان ڪري اچي. هجيس الائي نه هجيس ته ڀاڙو ڪٿان ڪري اچي. واه سائين بهرحال بهترين ڪلام ٻڌايو ادا هي اسان جو دوست هيو جلال جيڪو سانگهڙ ضلعي سان تعلق رکي ٿو ۽ هي بهترين آواز اٿس يا نه اٿس اهو توهان دوست وڌيڪ راء ڏيندا ۽ معشوق شر صاحب سان مقابلو ڪري سگهي ٿو يا نٿو ڪري سگهي اهو هاڻي توهان دوست اسان کي ڪمينٽس ۾ ٻڌائيندا وڏي مهرباني دوستو.